پنجگور ءِ دمگ بنستان ءَ یک مردمے ءِ ٹپی ءِ لاش دزکپتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار زہیب ولد محمد اعظم ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول ءَ کنگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں مزن وزیر ءِ ہاسیں کمکار ہارون اختر خان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اسمال اینڈ میڈیم انٹرپرائزز ءِ دیمروی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ایس ایم ایز ءِ دیمروی ءِ واستہ پرعزم انت۔ شکارپور ءَ تھانہ اسٹوریج گنج ءِ سیمسر ءَ ٹول پلازہ ءِ نزیک ءَ کراچی ءَ جیکب آباد ءَ روکیں تیز رفتار مسافر کوچ مج ءِ سبب ءَ چپی بوتگ۔ ویل ءَ زالبول ءَ ہوار 15 مسافر ٹپی۔ سیکیورٹی فورسز ءَ کلات ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ، چار ہندوستانی پلہ مرزی ناشرکار کشگ بوتگ۔ ناشرکارانی گورا مزنیں کچے ءَ سلاہ، گولہ بارود دزگرگ بوتگ۔ ناشرکار دمگ ءِ بازیں کاروائی ءَ ہوار بوتگ انت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آباد سیمسر ءَ ٹول پلازہ ءِ نزیک ءَ یک مسافر کوچے ملزمان تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ مسافر کوچ ءِ کلینڈر ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی ئیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ اے راست انت، لہتیں کمپنی ملک ءَ چہ روگ ءَ انت، بلے ٹیکس ءُ انرجی ءِ گیش بوتگیں نہاد ءُ دگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہژدری انت، بیپار ءَ کم کنگ ءُ ڈیوٹیز ءِ معقول جوڑ کنگ ءِ ضرورت انت۔ ٹیرف اصلاحات ءِ درچ ءَ اولی رند ءَ خام مال ءِ سرا ڈیوٹیز کم کنگ بوگ ءَ انت۔ ایران ءَ برجاہیں کش ءُ چیل ءِ جاورانی سبب ءَ پاک ایران سرحد ءِ سرا غیر معمولی جاور گندگ بوگ ءَ انت، چریشی ءِ آسر ءَ سیکیورٹی ترند، وہدے کہ تجارتی سفری چست ءُ ایر سرجم ءَ معطل۔ ایف آئی اے بنشون ءِ ردا گوادر ءَ گوں ہمگرنچ بارڈر گوستگیں دو روچ ءِ نیام ءَ 134 پاکستانی شہری وطن واتر بوتگ انت۔ ایران ءَ دو ہفتگ ءَ چہ برجاہیں زہرشانی ءِ رد ہلاس بوتگ۔ بنشون ءِ ردا انٹرنیشنل فون کال بحال کنگ بوتگ، بلے انٹرنیٹ سروس انگت ءَ معطل انت۔